بندات گوں اللہ ءِ نام ءَ۔ شرفمندیں چاروک ءُ گوشداروکاں، گوستگیں تامر ءِ تہا من شمارا سرپدی دیگا اتاں کہ مارا ءُ شمارا درستانا اللہ پاک ءَ وتی عبادت ءِ ہاترا جوڑ کتہ۔ نوں دیمترا اے بابت ءَ تران کنیں کہ ما اللہ ءِ عبادت ءَ چون بکنیں۔ وہدے کہ ما ءُ شما زانت سرپد بوتیں کہ ما اے دنیا ءَ عبادت ءِ ہاترا اتکگیں، ہمے ہاترا ما جوڑ کنگ بوتگیں، نوں چون اللہ ءِ عبادت ءَ بکنیں؟ اے ہرچ وڑا کہ مردم ءِ دل گوشی یا ہر کسی رہبندا کہ مردم ءِ دل گوشی ہما رہبندا گچین بکن تو عبادت بکن، چے وڑا؟ اے چیز زانگی انت۔ نوں اے جست ءِ پسہ اش انت کہ مارا اللہ پاک ءِ عبادت ہما وڑا کنگی انت، ہما وڑا کہ اللہ پاک ءِ جند ءُ اللہ ءِ گڈی رسول محمد صلی اللہ علیہ وسلم ءَ حکم داتہ۔ عبادت ہمے دوئینانی گوشتگیں عبادتے گوشگ بیت۔ چوش اگاں مئے وتی لوٹ ہما رنگ ءَ عبادت بکنیں یا دگہ رہبندے بزوریں ءُ گوشیں ما اللہ پاک ءَ راضی کنیں، اناں۔ اللہ پاک ءِ راضی کنگ گوں اللہ پاک ءِ جند ءِ گوشتگیں ءُ واجہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ گوشتگیں رہبندا بیتیں۔ بزاں عبادت ما ہما وڑا بکنیں، ہما وڑا کہ اللہ ءُ اللہ ءِ رسول ءَ حکم داتہ۔ نوں اللہ پاک وتی پاکیں کلام ءِ تہا گوشی، یا ایھا الذین آمنوا، اے ہما مردماں کہ شما ایمان آورتہ، مارا شمارا گوشگائیں کہ ما شما مسلمان ایمان آورتہ، مارا گوشگائیں کہ اطیعوا اللہ، اللہ ءِ رندگیری ءَ بکنے، اللہ پاک ءِ ہبراں بزورے، ہما وڑا اللہ ءِ عبادت ءَ بکنے، ہما وڑا کہ اللہ پاک ءِ جندا گوشتہ وتی پاکیں کلام ءِ تہا، و اطیعوا الرسول، ءُ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ رندگیری ءَ بکنے، آئی ہبراں بزورے، ہمائی پیش داشتگیں کشکا بگرت ءُ بروت، ہمائی رہبنداں بزورت ءُ اللہ پاک ءِ عبادت ءَ بکنے۔ ولا تبطلوا اعمالکم، وتی عملاں، وتی کاراں زوال مکنت، بربادش مکنت، بے مزش مکنت۔ بزاں اگاں شما اللہ ءُ اللہ ءِ رسول ءِ رندگیری نہ کت، اللہ ءُ اللہ ءِ رسول ءِ پیش داشتگیں رہبند نہ زرت، ہرچی عمل بکنے، درست بے فائدہ آں، درست زوال آں، درست بے مز آں، ہچ مزش نیست۔ ہرچی کار کنے، اگاں تو لوٹے آیانی سرا ترا مزے برسی، اگاں تو لوٹے آیانی بدل ءَ ترا اللہ پاک بداں، گڑا ہما وڑا بکنے کہ اللہ پاک ءَ گوشتہ ءُ اللہ ءِ رسول ءَ گوشتہ۔ ءُ ہمے رنگا واجہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم گوشی، صحیح مسلم ءِ حدیث ایں کہ من عمل عملا، ہر کس کہ کارے بکن، ہر کہ بی بی، یک انچیں کارے بکن کہ لیس علیہ امرنا، کہ آئی تہا مئے حکم نیست ایں، ما نگوشتہ کہ اے وڑ بکن، یک انچیں رہبندے، یک انچیں کارے نوکیں کہ ما نگوشتہ، ما حکم نداتہ، آ اے کار کنگا ایں، فہو رد، آ بے فائدہ ایں، آ زورگ نبی، آ قبول کنگ نبی۔ بزاں مئے عبادت ہما وہدا قبول کنگ باں، ہما وہدا زورگ باں، ہما وہدا مارا آیانی مز ءُ بدل رسی کہ اللہ پاک ءُ اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم ءِ گوشگ ءِ ردا ببنت۔